Çawa baş cama cara godi em zirvîne zirvîne. Zirvîne YouTube ve gel kok panoy roja konî roja kodî vloga kodî. Roja go geş. Panoy got illa devrê ke vlog. Belê. Me got pano dünya germe dram şena mazbaha cay xwe belkên. Arê xwe dibe çend. Me got dram mazbaha ke cira bîn ev ol cerem çînê. Arê xwe dibe. Panoy got ke vlog. Ji şan şmêje ve boblo hey ez notî me. Ev mazbah boblo seke ev ew triflîka boblo mazbah boblo. Ev şmêje hey no na yani kevre. Bes ev ol cerem çînê anu zon em buş ne çibînê jî. Niza. Bes bonam çibîne dirim sî berî çend deke mane. Berî hey vege. Zon çend views hatin? Çend? 600 هزار views vlogî no. Dilê panoy iş a. Zan çend xoş ev. Beca panoy got em divî gene vlog. Bes boşa da cemaat virî jî bîn ew ne. Kuro min min sege min سگ بس سگ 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 من نعال نعال بلاف كده نعال يعني انا عالش بيكر من عالش بيكري من خالي خوش بيكري من علاقة بخونينا اما من صيني افجي داخلي افجي خارجية سر خارجية جرب بيجن يعني تو از قلت درس شو خونا قالش بعدين تشوش بيكي اري والله ام حس كاين ابو قبل دريوا بيجري درس بدا شقيد بيجن ايه شو بيجي انا قبرا تلقوا عاجز كر ابي صاحبتي بوش لقمان عجز بو لقمان لقمان عجز بو لقمان بوش لقمان عجز ساد فيري ساد فيري ساد فيري انجري در رازی که فقیر تواصل خلی داتا گودی وارا سی سی نو چه فقیر برا يعني تاسی مش گشتم ماشی کرسی گفت همانه جه چه هستی که در گل جماعت پیتون ده ده من نبي درزيجي دنيا قال خودی پیتو ساكت لقيت واجي لقي عجز أري أري. لا كرش بيك هذيك خودی لقوه مسرا داخل کارزونیش الله بني خرم دال امان یس لقمان بنو انا بيجي شرا مگن شراشید کم خود شراشت جماعت كين بشكو ميري آه، جرم جرم. كلا قلت بيدم اما فيديو كان يعني ناچ بيت کسی گرمه خود بشیرید كي اخذ بشيرتن اوه اوه کازم سواری من ابدا خذ خودن شخصی ها خب خود از کلمه پوتا ها برو تو چه به خود دانی وانا رفرة ولا تو اولی من یعنی چه نامی تو تو خود بشیری اريد اخذ بشير بالك بعد كره اترسم ابا وجايت مس مسو جيب ترسم اترسم ابا بيت ما فيديو دو وساروش ما بصني يعني ببتني فلوق هذا شنو كي جايلان برمن عربي بري كوميديا عربي طيب تا خولی خولیوی تا خو خو آمدی خوش بیای تا خولش بگیری شرف دي بيجي افيش سر بيكا ما اديا چه طماطا افيش الو ورا ما تبان رفرة طب جيمة تبان برا خدر دوتا برا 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 وانا ساقي خودش جوين فلوكو دوره ساقي ساقي تشونا ترتيبه اوه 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 ساقي ساقي هو ما تجيبي يا جبيبه اگر مثلا خو محترم كر اوي شخصيه كرو اصلا دوزون شخصيات چیه كره بون بينوسا که دا شخصيه دیواره برو دیواره قناه تو رابويش بر آمد نه بس او گره کس یو سازرد کم برو الله هر کس ترانه کر ذوق اکبر تسک بر او یه به شخصیته عافية بنو سکه سکه مستر بین مستر بین. سکه جوم کری الله جوم آمد جوم كيري جوم جيم كيري جيم جيم كيري كيري عفوا دي باشه بابا سکه باشه، سکه والحاصل باشه. والحاصل والحاصل ايه يعني ساكي هذا كسان كوميدينا كان هذا شدگیرین حتی خو اخیرا فیلم مستر بینی و دیدی والحاصل بخواد اره اره يعني ساكي شخصيتك مازنه هي اري ورا آمد ورا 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 شرعي بینی يعني كساكي گلگ شخصيات و دشارش خو گسلوف که بحثيتا مستر بينيا جيم كيري بحثی مثل بینی بجو بله. دنیا رضا مثل بینی نه مقصد اصلی من رضاوی کس من کسی آمد والله بسبب چه برو فيري مجمع بوبلا ترافيكا شاسري تشوي اینجا بگی خوشا فيري مصبحت وانا جماعت ام دشین نکل لدونا گید گل سید الامان فری سد لدونا گید گل بدین دل گیت امشین الآن. کامیرا مود گل ما بید قال قاعد كاميرامان قال فوتوغرافر بری امشین لدونا گید بری کامیرا مون بید بس زحمه نبی تو رو باش بری امشین لدونا گید گل لقمانی بدین لقمان تو بوچی یا عاجزی سد یا فری سد وای برا نادا دیف مرا بوچی نادا دیفترا واما بيجي يا ما خلاص شرع كري بوچي ما ندید ها برا کامیرا مون بس ها کامیرا مون کارزانه اه. واگو دیشی برا بلا زیکو اگه نادا دیف مرا بلا بشتم برا زیکو هر آنش بلا خود لقمان تو حقیقی بابا منه برا. خود مجیا خالد برا اه. بس ما شرب کم يعني طبيعتي وسط وصوني نه ما خالص ابا لدوانا قال في بس جيبه برا شكا لا قلت يا بيورا کی گفت داره وحشی بس بی مذبح درگنا ببینی کی گفت داره باقي تبكي من گفت داره اه بيتلان جانا هذا جاي خوش اه جون جي جو بيتو ام حاسكين تو تشي تاثير الواحد اللي كان جاي يلا بنارة انا انا لا ولا كان كورة كان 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 ايش شو لو ما كان قال لو ما اول كان كان هذا اول شيء يقرص اخرى قرتيها بس والهور طاري بو دیگه الان کترس بابا. زمان دیگه الان کترس خدا طاریه. کی نشیدن؟ Tu çi gelek xweş ama tu ev ew jira tu dubare dike. Gele dubare ke. Hela re. Bay bay. Xwedî dubare nekir. Xwedî da tariye tu tiştekî nabînî. Tarî heta wêrê ha. Tiştek diyar nake. Xwedî a tarî bû gelek. Tarî tarî heta wêrê. Ne bes ama zivrî sênîk bû çat xwarin. Erola kîr bû. Dinefsî bavlo her di nefsî gene. Eşkî Xwedê dinefsî bijim xweştir e pîçeke ne? A tu hejmê dike pitê dinefsî. Bavlo der xwe pavê. Na na. Xwe bila dikin. Yalla ek, du, sê. Gerek yok. خوشم خدا خوش چی بود؟ خدا ما بولا قاقی بچی گلی آتش که خدا Yani evet tuzan آخنکایت بجید Never lose your kid in you. آه. یعنی چجارا بچیکاتی خوش خوب برزنه گرد. یک دو سه از بابا الفيري كده بیم عریکه. برو میچوه گره بخوان ورا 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 برام حقیقت دای آباد آباد اجنی قریشی اجنی قری گیره چه دادی؟ قری گیره کرد منظرهای برزه بود اونه منظره خود کرد بابا بیدو بیدو قواسه چه بیدو چه؟ چت کی بیدو؟ منظره پونی برزه بود آبا شیری هم برا نیچه خلیده انت منظره اینا چه برا؟ تنوی بیتو ایجار گیری بس bu manzara binde داری گیری قواف. يلا ورا شتویش کس ها شتویش کس یک دو سه چهار پنج شش شش از رام چی از یک دو سه. چل بدنات نه چل مزبحان هاد خدا جبا. هیچ تو پنوی منظره و ندید جا منظره پنوی هدیه کا سپیشال طیبت یا برادرگی قد مت منظره اوکی یعنی بلکه بلکه می‌تونی بده چانته بیزا فقیری تدري دیگه. اجزا خدا نزا کنه. ورا بيتا چانته نه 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 راست نه. لب تعال باشی خدا خوشا وارا گلگا خوشا جاوی درکی دو کی جاوی کی پاقش الویری اما مصبحت خوشن وبنو اما مصبحت ارزانه وکی دنیا 10000 یعنی خدا ارزانه ویری تعال باشی ها تندید تو نه غوصه جزیره که تو منظره پنوی بینی ضعیف رفت چون بناخ ماهیتا. اما غوصه قلا یه منظره بن بنز که دیار کرد. منظره فصل كيف نادي اومد كيف وصل للجارين كيف ابو اومد؟ برزه ابو آقا اومدی خود یار کرد. اومدی برف درش گفته. اومد حس کردی گفته. برف اونیا کرد. و هی تصویر کرد. حتی چیه بل منظره پلو بریم. چنده؟ دوار دهی. 10000 دوار پوسینی بخوکی. قدام شباب حقي كوفي يوصل بي. خودینی نه هر لب گره دمده. ابو ابو مازنه جمع سه چهار گات کرد یالا هارون تجي هارون؟ اوفي حجز اوفي حجز. يلا يلا هارون Nekişa 10 saniye اینو دارم والا برادری. کنم ما پیتو خواص اون شولی ویه. تو ساعت ما زارا خودیت پیروز روکا روکا روکا. قوليين مرتفع. ای خولی پوه ها. ویروس ویروس ویروس. شو منظره؟ خدي ما زادي برا قلت لي نص شلو يا برا يقول شلو يا ابو. كرة النيف عامي باش ما البني. جماعة بشي ما او فيديو نكات شكل اواز بيتو هورن جماعة دير قلت الا ام جدين الاماني وهكوري قلت اف ما عرفش انا شي تنبيتو دي دي ساري سفينة دينا فيتي داس بيغا. او قبطان قبطان. باسكو يجي البري. قبطان ايه بقى ها؟ يلا. دنبالت انا ورا بقى. يبقى ما تشوف كان فيتو. انا كورة كورة كورة. ازراجا حلي شوكل لقو قرب كنت الناش. كيف؟ رجعي ما هو تو دم کی پیتو. ايه. عندش یعنی بگه راستین و تو دمویی که وره. والله اخر كما كوشيتن يلا بيتو اوفر حجز كا. سكن مروي شخصي. بس بس. كده شدام مروي شخصي. هجوم. هذا بوشن كوميدو لو درقم. أباجي هيجي شو كان بري وين تلعبوا ذي وين تحشوا برافو مشي بابا مشي. شو بك يا زلمه؟ ديفلا ديفلا يلا. ايش نبي ابو ابو كيرا اه بنو يا نايس خلا بنو. بنو ماموستای فیزیایی کیمیایی دبما شلوه کتن. ساكي سر اوكي ناشي. هندي بالاوف. اتو بيتو بلند كي بس گرانیت آویدا سوک بیدن. سعی سعی راستن مصباح. ميري. آشمنی نه آشمنی نه. موز قول برد دنا. بلگه بلگه. کاپیتا. يلا نمول خطرة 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 شفا خوش. شو شاب خوش. ايفان خوش. بس مول ويري بس ها موجود اللقمة هذا. لقو يعني كورزوني تو هلال وارو و تو عاجز كيري و تو بو تشجر بو دو بوكيا سبرايز بس نهلا تو بوكيا سبرايز تو عاجز كيري بجد هرب بو بس دقيقة. وام دي راسي كين برضه لا، لا، بشتكي بس بشتكي دقيقة. ايه بس اگه والله یاد اوید راش اوید نبر یرا لاینا. اري اري خودی حدا ما بچی. خاطر بين يعني از خطابة. همی گفت هدیه با هواد خود بهم از او كرو من ببورم كوميرا اینو بيروتا يعني از حش هواد خود بس. و ساجي سيرتات نه كرو ولی بشي بچی خرش إيه. فقیر یامن يعني اسم اري بخدي دي كل برضه بشي برضه بجم دي ورا دي ورا ورا دي يلا يلا ابجرج بخاطرهم هذا خد من ابجرج بخاطرهم هذا لقمان دي يلا دي بخاطرهم كيا سبرايز. الله. يعني دیدم هفته چم تلقوا الى الورا تاع عاجز كيري بدا سبرايز اكو هديه كو اینه. هدیه گینو يعني. ابو خنال. ساقي شت كده وين لا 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 قوي لا لا درنگش با فيديو ماش ماش با فيديو لا خو جيب دافي بابا درنگته جيب دافي. Zay zay. Lê xwe bi minet ket xwe pila na video ji be. Li ko bine bine. Na jine me tu xwe ko de bine jine me. Wara jine me wara. De wara wara. Wara. Bro بخاطر من بخاطر من. Ber waroy xwe. De yalla. سلوی لامو. Ne tu yani. تناسب که تناسب که بجبوره. ولا بجيب بورة. تاخذ اللي بوني جناب تتكلم. Bu seyre. الله الله ما يوتيوب. ولا جانا نه. ابا جان برگر. خودت زیرک ولو قول قد چند ساعت من ببع هیریه چی گیری. آه دی کار گل خود از پشیمان مول خود رو ویدیو شبه. بتجينا برمش انا جينا ما حاجه ما كنت سباز مره دي ساكت تشينا برا جي طبعا مش برتينو. اه بخاطر من درس لقو سباز بده. Ko nu kem كابري من بخساري جون بيت بررم لقمان very sad very angry very angry تشو اشكر لقمان خدي از محبه و مگوت زحمت بری یا مهر تزم بری بجناب جواب که.